سبحان الله وحاب عدي أرين رنتي أرجع جحبلا أبلا الشيء ده اللي يسألوا جو أفرتن سنو أي جوار يسوق ضلي أوري إن لله وإنا إليه راجعون بل مقال كان ويل كان إيو حيالا وكش كينيو ليه بكيس أي وطانه إلى دواء إنا لله وإنا إليه راجعون خلاص وحكا استوانا رقلي وحكا استهير كستو أدوني دو تدقو قاري كري وإنو قارني سبنا آخر بالا قاري تدعو مساجد دادي نقورو خلاص وحنا ندين شايق دونا نضع أنسو أركي وحاد معلي أقليد دي نقالي يا حبايرا تيما نين أيا قبر يراو نالي أولا بي يتمجلو أولي ما أميني سامت كحضر مقالي كرتا هذا قاضي كرين وحنا نصور وضع هذا اللي يسون كرين إسكا قب حتى كقاضي كرتا واحد ترى إيموشنا أو أرين تاني أي قلب يقطع وراي صح ده هذا كقاضي كرتا ده كي إيموشن كقاضي كرتا ولا لو مسكح هذا مرة وين عن دعوة أنا أوريد مسكح هذا أرين كانوا كان كان صور دعوة عمي لا يجي سارو إسكا قب قبل يار أول لبي تمشي رأي مال مال ما هكمل ده تبكي على كابا صور دعوة مرة نيا قبل يار أول لبي تمشي رأي مال مال ما هكمل ده مجال جيزا اللي رضا ذكر كشر ملكا وحاجة تكتير أختارك أخترت مركا أي تكتب وحيو تكتب عديق على وشو ينيح هانون يسو أخترت مركا أي تكتب قوادي والا باري أور أي إلا ده إمس تير بي ترتا لبيه تومان تير والا باري أرين كهاتبا أرين تسير لبا قرحية واحد تاي أور كوحابا إسكالي قواد أيار أبيه وحاد سويدين يسا سدابا يكون عدي يوسي يا أباهني سيدا أي أمو قطو نين كان ويتشي سلام وضع أركو لكن تدفر بضانو إريترياني سيدا أي كهال ليام وانين إريتريانا كورا لورا وان نحيانو ما كان صور كاركي وركان أرمو سومالي هو إلهي حق بيو إيمان كالله كقاده أرمو سومالي هاي بابا نسري لكن سومالي ماها تدفر بضانو إريتريانا أيام مركا وحي كسو قريان ميل والبا إنو نين كان إريتريانو يهي نين كان أياها دوحة وشيغة يا مالين كاس تيارت كبادي باع شيغتي عاديق عارن كيسي دي باع بوليس كباع مركا نينكي قبطي حبسيك أياها لديقاي وحا وشيغة يا هبينكا إياها إنو ميل بارا وطغي إرتريان قواتقانا بيري فقيرات بي عبان يرعو وعالانا ديم ديم وحلي رضا بي عباني يتوبيانكو طبان دارا او خمر يا بان كسوا عبي بولي باعتا guriga markaani madayna habeenka iyadaa wax dhacayay oo dhan warba kama hayo that means waxaan waa wax jira weeyaan arrintan waa arrin isaga ku cad weeyaan waayo dna gi baa la baaray wax kasta la baaray ee aanki gabadha iyo wax kasta adiga la baaray adeymihi baa la keenay maxkamada la soo istaajiyay waxa uu sheegayaa toban miro beer inuu habeenka iyadaa soo cabay wax aliyaale wixii ka dhacay isaga wareersan inuu guriga tagay wixii habeenka dhacayna una warka hayna wuxuu sheegay kaliya tan inuu yaraha xusuusto inuu filin uu meesha ka socdo daawanay wax kale oo dhacay laakiin una warka hayna wala hawla wala quwwata illa billahi al-aliyyi al-azim wax kasta baan aragnay wax kasta waan aragnay sabar aakhir baa la gaaray salaadina ku dadaalay ilaahayna ku xubnaada dambigana yarayo aadi aad baari salaam aanu waxaan aaminsanahay wiilkan wuxuu ka sheekeynaya arin runtii yaabada nin adoon joogo maxaarad ku laaba hadalkii oo sax ah mise maahdi oo sax ah ayaad wax la yaab maanta inaad daawanayso muuqaalka wiilkan uu soo geliyey baan gudaha u galay waxaan isku dayay in commentyada qaar ka mid ah loo soo qoriyo in aqriya isku dayay dad qaar waxay leeyihiin wuu quman yahay ee ha kufsado wicda ka dhalo dadka marka sidaa leh way sababaynayaan oo haddana sabab baa jirta waxay leeyihiin wax laga yaabaa inuu isaga dhalin oo islaamtu uu qabo xadgudub kale ay samaysay anigu kulley ma aaminsani aabba ayaa gabadhiisa kufsanayo ma aaminsani laakiin haddana inta badan dee dadka muslimiinta ah ee soomaaliyeed waxa noocaas iyo xadgudubka noocaas ah lagama aqaan way jirtaa ka hor magaalada Kismaayo arrin oo noocan oo kale taa oo gabar yar oo 8 sano jirto mis 9 sano ma ahayd isaasa filayo in uu adeerkad kufsado looga tagay nin guriga ku siiyay inuu kufsaday baa macnaha waad aragtay waa maanaya muuqaalkaas oo ninkii isaga ahaa waa la toogta wadameyntii marka waxyaalaha marka noocaas kale taa waxaa keeni kara diin la'aanta ninkan sirkiisa waa caadi ah waan arkay muuqaalahayntiis markii la fiiriyo soomaali ayuu egyahay sababta xuriyaan eritriyaanka iyo soomaalida aada isku egyihiin isku midab ahaan waa dad aada isku eg weyn isa baxan waxaa markaan fiiriyay magaciisa iyo sidoo kale si facmiga usii fiiriso qofka inuu soomaali ahayn waa dareemi kartaa bal dhacda noocaan oo kale taa adiga haatan daawanayo xitaa dadka ajaanibta ah
وليم عنا ما مقشي ما أركتي بل فكر كذا قيبت كومنتي ده نقولك وحاجة تحويان مركا أورنتي مهمة أح مقال كنا سوقاتي دريدن أورنتي وجوابسي وحركة إنه وحيالي اللي يحشون جري إن عين النقطة وحيالي سلم مركا أنا بس على مذي سرق دونك أيام عنا التلاجة أورنتي قفك أغلو صاحبه عقله وهي أرقه وحهات انت يمركو أركو وحوكو عن سنية إن ومسايدتو كلها بتقعي بهاديشتو وضد السحظة إنو يسكو آديو ومرو الليه أورتي إنو علاقات ضيه شرع لقليو أيوم إنها الدور بديا لكن دك إسراعين يان وحيالان بلو كوار محاركة إنا قبلها سالي نروبيو كلتو وحاركي ساقة ودو وقتي هبينكي مكي المريم بيسول بيسنسا قوار من عنا سول بيستي سوح جشاب أمو لوكان لايو دار تنام مليني سول بيستي بورسو وطو انتهي وصعطا عطر سوامر زتك برفونك دومك انتهي استمريان منا نقاد اللي سوى هذيان وحي لادا والنسوعنا قوار دو حلمي تهدي برفونك سوامر سوق لسوى دوك لإني يزيني ستوك لاتو ويحي مركا بالكورة ما جوارس وما لدى حجاونين اجتماع سوشيال إسلام سوسي داسيني سو داري سو قريب سو حرنا سو منا إن سو منا إن حرنا سو حلي ده بورسو مجال أحسعت إن تبي يكون سقطة كوا قارو حيا ويا حكم ده جبر الله سبحانه وتعالى حشود كم الناس ده أروح السمين سا إن منا سو اللي بيسيتو بمقاحد حيوسو آل سائل عتقصعته مقاحدة عطتها كسمعون يسوع جوار أيضاً كريتة يا أسكره لو عطتها كرينس مسكها وشقين يسوع أيضاً أنت بعناش شحات أنت أو قفح كوي ديزتو بيوحي دوني إذا وحي كوسا شحات طي أنا مقاحدة كسم عنده مك بعناش قرش هذا مسين يسوع مقاحدة رك بجوجان رك بكفيرن يعني رك ورتو حلو معنا كل واحد صن مأجيسه مركز الجدونكي عيني أجوجنا أي واحد اللي وحويان الله سبحانه وتعالى وضد السحر هنو هذي سومالي لا دقن كمركي لأيغو وضد دقن كوفيعا وضد دين تكوفيعا لكن دادك أجانبتا كلابية آذيا وحواك منا دي انكستو دي تو النفطة دي نترياك مسلمي بديه ننكن سنو اللي بيسيه قابحين تسئنو مسيح لغيابا لكن ننكلاب آذيو وحيتا أن قرنين قبل يسوحو كسامينيو وحنا مسيين وصا مسلمين إذا استعطوا منك أساقا بحقان دا قصعوتا دارك تنوك أيولي جوغا حاتسان ووحيرين هاي ويحوغا أو سماكا ديراد أو أرين تاكسو كردو حالكا مبانيو دا يدونا وحنكا عصان يهدي تاي ملك وادو چنالك ناصوب وقطي چنالك نوا چنالك هذي سبتابي سار ميشا عنا لايك تسوك ساقنا تبتيتو تاكوسي العاق ماهان تاني انتان برنامج كيسك الكل منو حنيت كاس دا ايوب امان الله.